شہداد و مہناز ءِ داستان۔ شہداد و مہناز ءِ بارہ ءَ زانتکارانی دریں ہیال و لیکہ چش انت۔ اے داستان ءِ بامرد بزاں ہیرو میر چاکر رند ءِ بہادریں اشتاپ زدگ و نوجوانیں چک میر شہداد انت کہ آئی ءِ ہون تنگیں زہمیں جوہر ہمایون ءِ دور ءِ مردماں دیستگ و آ ماں ہمایون ءِ لشکر ءَ بلوچانی ہرد ءِ کماندار بوتگ۔ آ المی ءَ 16می صدی عیسوی ءِ میانجی ءَ زندگ بوتگ۔ چہ ہمے داستان ءِ شعری ءِ توکا ہم آئی ءِ پت ءِ نام چاکر گوشگ بوتگ۔ شہداد ءِ چاکر بنگ و مسکانی، سے جنت گپتگ رنگ شاسکانی۔ نوں ما پہ دلجمی ءَ گوشت کنیں کہ آ چاکر ولد شیہک ءِ چک بوتگ۔ پرچا کہ چدو مستریں درور مارا ماں لبزانک ءِ توکا نہ رسیت۔ مہناز ءِ بارہ ءَ زانتکارانی ہیال و لیکہ چش انت کہ آ گوشنت، مہناز شہداد ءِ ترزتک بوتگ، بزاں شہداد برات ءِ چک و مہناز گوار ءِ جنک بوتگ۔ بلے اے داستان ءِ شعرانی توکا ایشانی سیادی دو رنگ ءَ پیش دارگ بوتگ۔ جاگہے ءَ شہداد گوار ءِ چک و دگہ جاگہے ءَ برات ءِ چک گوشگ بوتگ۔ من پہ درور ءَ ہما شعرانی کڑیاں جہل ءَ دیاں کہ شاعر ءَ مہناز ءِ زبانی ءَ گوشتگ انت۔ شہداد منی تری ءِ بچ مڑایانی، یا شہداد منی تری ءِ رستگیں سول ءِ۔ شہداد منی ناکوزتک یلیں۔ اے ہمے شعرانی تہا است انت۔ چوشکہ ساری ءِ زانتکاراں شہداد برات ءِ چک لیکتگ و مہناز گوار ءِ جنک، پمشکا مارا آہانی گپ منگ لوٹ انت۔ اگاں نہ چہ آہانی گپا انکار بکنئے ہم رد نہ بیت، پرچا کہ شعرانی توکا ہر دوئیں رنگاں بیان کنگ بوتگ۔ ادا یک گپے ءِ گیشینگ ہژدری انت۔ آ ایش کہ مارا ماں اے داستان ءِ شعرانی تہا تہنا شہداد ءِ دو جنانی نام رسیت، وہدے کہ ہودا گوشگ بوتگ کہ آئی ءِ سے جن بوتگ انت۔ چوشکہ سے جنی گپتگ رنگ شاسکانی۔ شہداد ءِ سیمی جن ءِ نام مارا شعرانی تہا نہ رسیت، بلے مئے ساری ءِ ندکاراں کہ اے بنگپ ءِ سرا نبشتہ کتگ، آہانی نبشتانک و روانی تہا دگہ جنی ءِ نام مان انت کہ آہاں مرگو ءَ را شہداد ءِ بن جن بزاں اولی جن گوشتگ۔ اے گپا ہچ شکے نیست کہ آئی ءِ سیمی جن مرگو بوتگ و ایشی ءَ را مہناز ءِ ہپوگش گوشتگ، بلے مارا اے شعر کہ دست کپتگ انت، اشانی تہا آئی ءِ ہپوگ ءِ نام مرگو نہ انت، بلکیں شاری انت۔ چہ ایشی ءَ ابید ہادی داستانانی شعرانی توکا شاری ءِ نام است انت کہ پہ منینگ جوانیں درور بوت کنت۔ انچو کہ دہلی ءِ شعر ءِ تہا شاعر ءَ چاکر ءِ زبان ءَ شاری ءِ ذکر اے رنگ ءَ کتگ کہ ما گوشت کنیں کہ شاری ہمے شاری بوت کت کنت کہ اے آئی ءِ زہگ شہداد ءِ جن بوتگ۔ شاری کئیت گوں دزگوارکاں، کئیت منی چاراہ ءِ سرا نندیت۔ تاب دنت برز و بارگیں میانا، گیپت منی بور ءِ سرمگیں واگاں۔ چہ اے داتگیں دروراں پد ما چہ مرگو ءِ بدلا شاری ءَ شہداد ءِ اولی جن و مہناز ءِ ہپوگ لیکیں کہ پکا و راستر انت کہ رد کنگ ءِ گنجائشی کم انت۔ دومی، شہداد و مہناز ءِ داستان ءِ شعرانی تہا شاری ءِ نام جاہ بہ جاہ است انت کہ کس چہ ایشی ءَ انکار کت نہ کنت۔ گوشنت کہ مہناز درکسانی ءَ شہداد ءِ نامینتگیں دشتار بوتگ، بلے چہ لہتے خاندانی جیڑہ و ناتپاکیانی سوب ءَ شہداد پہ مجبوری دگہ جاگہے سور کنت، بزاں شاری ءَ سانگ کنت۔ شعرانی تہا شاری ءِ کٹم لوڈی پدرا کنگ بوتگ۔ چوناہا آئی ءَ گوں شاری ءَ سیر کنگی نہ بیت، بلے چہ وتی مسترینانی بازیں گوشگ ءِ سرا مجبوری ءَ گوں آئی ءَ سور کنت۔ و بلوچی ءِ بتل کہ بازیں گوشگ چہ سیرا گیش انت، پمیشکا آ پہ مجبوری سانگ ءَ کنت۔ چرے سور ءَ رند لھتے مدت گوزیت کہ پدا دوئیں کٹمانی میانجی ءَ ساری ءِ زہری ءَ و زہری و دلگرانی ہلیت و وت ماں وتا صد دل و یک دل بنت۔ چہ وشانی ءَ پد شہداد وتی تروزتک مہناز ءَ سانگ کنت۔ چہ اے سور ءَ رند آئی ءِ واہگ گوں نوکیں جن ءَ بنت و شاری ڈلگ چار کنگ بیت۔ نوں ایشی ءِ دل ءَ چے گوزیت؟ یکے وا آ مرد ءَ ڈالچار کتگ و جستی نہ کنت، دومی ہما پوگی زد و کنت کہ وروک ءَ پہ وروک ءَ زہر کیت و آ ہمے سر و چاپ ءَ بیت کہ من چتور شہداد ءَ چہ مہناز ءَ دور بہ دارائیناں و برگشتگی بہ کناں و تانکہ من ءَ ساری ءِ وشیں روچ بہ رسنت۔ گوشنت کہ شاری یک رندے گوں شہداد ءَ گوشیت کہ مہناز ءَ تئی دوستی نیست انت و آ پہ ہومر ءَ تشکوک انت۔ تو مپت ءَ آئی ءَ را وتی دوستیگیں جن لیکتگ۔ گوں آئی ءِ اے گپاں شہداد برانز بارت و گوشیت کہ من ءَ مہناز ہچبر چشیں کار گوں من نہ کنت۔ تئی سر ءِ ہوش شتگ و دگہ پرے چشیں گپاں نہ کن ئے کہ للکے چہ بنا در کنان و چمانی چہ پدی گوکا کشاں۔ شاری ءَ چارت کہ چو شہداد منی دروگاں باور نہ کنت۔ یک شپے مہلوک سرا وابا جنت و آ چہ وتی تحت ءِ سرا پاد کیت و روت اودا ہومر ءِ نال بستگیں سواساں پادا کنت و چداں دیم پہ مہناز ءِ تحت ءَ روت۔ پدا روت جہلگ ءِ آپاں زوریت، من چمشود ءِ توکا ریچیت و ہمے آپانی نمبگانی پشتا پد کنت۔ چریشی ءَ پد روت ہومر ءِ سواساں ایر کنت و سہب ءِ سرا مہلا گوں شہداد ءَ گوشیت کہ دوشی ہومر تئی لج ءِ سرا کپتگ و من چم ءَ وت دیتگ۔ اگاں ترا باور نہ بیت، تو برو رتکگیں آپ و ہومر ءِ پداں بچار کہ سواسانی نشانی ایر انت۔ شعر ءِ اے بنداں بچارت کہ ہمے گپانی پدرائی ءَ چتور کننت و چہ مہناز ءِ زبان ءَ شاعر ءَ شری ءِ سرا درانگاز کتگ انت۔ آپی منی نقشیں جہلگ ءَ زرتن، پر منی چمشود ءِ تہا ریتکنت۔ ہومر ءِ نالبستیں سواس زرتنت و نمبگانی پشتا پدی داتنت۔ گوں ترا نرم و ہلوتا گوشتنت۔ وہدے کہ شہداد کیت، آئی ءِ پداں چاریت، روت چمشود ءِ رتکگیں آپان و ہما نمبگانی پشت ءِ پداں گندیت۔ چہ ایشی ءَ باوری بیت کہ انچوش کہ شاری گوشیت، آئی ءِ ہبر راست انت و ہمے ڈولا بوتگ۔ چوشی نہ زانت کہ اے مندراں کہ شاری سازتاں و مہناز ءِ سر و گوشے سہی نہ انت۔ چہ شاری ءِ اے مندر ءَ رند شہداد ءِ دل گوں مہناز ءَ ہور نہ بیت و آہانی ساری ءِ مہر ءُ دوستی کم کنان بیت۔ اے بارہ ءَ شاعر ءَ گوں باز جوانیں رنگے ءَ درشان کتگ انت۔ تو نئے کہ منی پلیں گندلاں وپت ئے، تو نئے کہ منی چارکل ءِ تہا اتک ئے، تو نئے کہ منی شاہی کاپرا نشت ئے۔ ہرچنت کہ دیر گوزان بیت، شہداد ءِ وہم ءُ وسواس گیش بوان بنت۔ آئی ءَ ماں میتگ ءَ آرام نہ ات، پہ مشکولی ءُ غمانی ترہینگ ءِ ہاترا یک روچے برے ورنا زوریت پہ شکار ءَ روت۔ ادا مہناز ءِ بے تاہیری ودار بنت کہ دیر انت آئی ءِ لوگ واجہ ءَ وتارا یک کر ءُ گستا کتگ، بلے چہ شاری ءِ کتگیں کارپداں سہی نہ انت کہ اپوگ اپتل ءُ اپتوک سوچیت۔ اے چداں برے دزگوار زوریت ءُ روت شہداد ءِ چارراہ ءِ سرا نندیت کہ کدی چہ شکار ءَ واتر بکنت ءُ من آئی ءِ بور ءِ سرمگیں واگاں بگراں ءُ آ چہ وتی اپس ءِ سرا ایر بیت۔ وہدے شہداد گوں وتی ہمراہاں چہ شکار ءَ واتر کنت، آئی ءِ نزیک ءَ کیت، آ وتی مرد ءِ بور ءِ واگاں دست جنت۔ بلے شہداد ہما زد ءُ کنت ءِ پدا آئی ءَ را تیلانک دنت ءُ آ ہما سرشکن ءَ کپیت ءُ درستیں دوست ءُ دژمن آئی ءَ را گندنت ءُ آ پاد کیت گوں گریتگیں چمے ءُ گمزدی کلا روت۔ دمانے ءَ پد شہداد کئیت، آئی ءِ سیاہ ءُ ڈکمیں موداں گیپت ءُ گوں چابکانی بامندیت۔ مہناز وتی بے گناہی ءِ پدر کنگ ءِ ہاترا مزنیں پریاتے کنت ءُ آئی ءَ قرآن ءَ زوریت ءُ ہمائی ءِ دیما داریت۔ بلے شہداد ءَ کجا باور بیت کہ آئی ءِ چم ءَ وت عمر ءِ سواسانی پد ءُ رتکگیں آپانی نمبگ بیتگ انت۔ شعرانی تہا ہمے پدرا کنگ بوتگ کہ وہدے شہداد آئی ءَ را جنت، چہ لٹ ءُ کٹ ءَ پد روت وتی دیوان ءَ نندیت۔ چہ اودا کئیت آئی ءِ سہناں دنت۔ تو پدا دیوان ءِ سرپا کاتکئے، مہر چما دزمال ءِ بشا بوتکاں۔ چہ سہنانی دئیگ ءَ پد مہناز ءِ واستہ شہداد ءِ سارتیں ساہگ لیوار تبد بیت ءُ آ وتی پت ءُ براتانی سرا کلاہ کنت ءُ ہمے بدیں حال ءَ دنت کہ آئی ءِ پت ءُ برات ءُ مردم کاینت کہ وتی جنک ءَ لڈینیں ءُ بریں۔ بلے مہناز وتی بے گناہی ءُ پاک دامنی ءِ پیشدارگ ءِ ہاترا تیل ءُ مندریک لوٹائینیت تاکہ آئی ءِ پت ءُ براتانی روح گوں مردماں تالان بہ بیت ءُ کسی شگانیگ مہ بنت۔ تیل ءُ مندریک ءِ سزا اے رنگا انت کہ یک منجلے ءَ ہمینکس تیل یا روگن مان کننت کہ اگاں مردمے وتی دستاں تیلانی تہا بک بدنت، آئی ءِ دست چہ سروش بزاں مک ءَ تیلانی توکا ببکیت ءُ منجل ءَ آس چیر دئینت، تاں ہما وہد ءَ کہ لوئیگ ءِ تیل یا روگن لہڑ بہ بنت۔ چہ ایشی ءَ پد یک ملائے کارنت ءُ ہمے مندریک ءَ ہگتا کنائیننت، بزاں دم جنائیننت ءُ لہڑیں تیلانی تہا دور دئینت۔ رندا ہما گناہگاریں مردم ءَ پرماینت کہ وتی آستونک ءَ چہ مک ءَ سر بلانچ ءُ گرمیں تیلانی تہ ءِ مندریک ءَ در بکنت۔ اگاں ہمے مردم ءَ ہما ہرابیں کار کتگ ءُ گناہگار انت، گڑا آئی ءِ دست کباب بیت۔ اگاں ہما ہرابیں کارے نہ کتگ ءُ بے گناہ انت، گڑا آئی ءِ دست ءَ ہچ نہ بیت ءُ آ مندریک ءَ چہ لاڑیں تیلانی تہا آسانی ءِ سرا کشیت۔ اے ہبر بے ہیال کنگی نہ انت کہ ہما ہرابیں کار ءِ کنوک ءِ جان الم ءَ پاک بیت، بزاں آ وتی جان ءَ بشودیت ءُ دزماز ہم بگیپت۔ چہ تیل ءُ مندریک ءِ ہمے عمل ءَ ساری مہناز ہم گپت کنت کہ شہداد ءَ ہم ہمے دیوان ءِ تہا بیاریت تاکہ آ ہم ہمے کار ءَ بگندیت۔ چہ مندریک ءِ کشگ ءَ ساری مہناز قرآن ءِ سرا دست ءَ ایر کنت، نوں چہ لاڑیں تیلانی تہا مندریک ءَ کشیت ءُ وتی بے گناہی ءِ مستریں درور ءَ پیش کنت کہ دراہیں مہلوکات ءِ دیما بے گناہ لیکگ بیت ءُ چہ ایشی ءِ ہمے عمل ءَ میر شہداد پشومان بیت کہ سرا پہ گنوکی ءَ درکاریت۔ چریشی ءَ پد مہناز ہما ضد ءُ کنت ءِ سرا عمر ءَ سانگ کنت۔ عمر ولد میرو شہداد ءِ خاصیں گلام بوتگ کہ شعرانی تہا وت پدر انت۔ اے داستان سک دراج انت ءُ ما سرجمی ءَ نبشتہ نہ کتگ ءُ باز جاگہ ءَ یلہ دیاں کتگ ءُ گونڈ گپتگ۔ اگاں من ہمے داستان ءِ گڈسری شعر ءِ گڈی سہیں کڑیانی بارہ ءَ نبشتہ مہ کناں، بوت کنت کہ دگہ یکے آئندگ ءَ دلگوش مہ کنت کہ جوانیں ہبرے نہ بیت۔ چوناہا اے گپ سک کوہن انت۔ بلے ادا دگہ نوکیں بنگپے بنگیج بیت کہ ہمے بنگپ ءِ جند مزنیں بستارے داریت۔ ایشی ءِ پژدر ءَ مزنیں بنگپے چست بیت کہ بلاہیں بستارے داریت۔ چوشکہ وہدے شہداد میریت، چہ آئی ءِ مرگ ءَ پد مہناز گریت ءُ پری پری کنت۔ چہ آئی ءِ گریوگ ءُ پلگوشگ ءَ آئی ءِ لوگ واجہ عمر آئی ءَ را شگان جنت کہ چہ ایشی ءَ دوئیں مرد ءُ جن وت مہ وت ءَ مان کاینت ءُ کانوان بنت ءُ برز رونت۔ چہ ہمے گتنت ءُ دبجاک ءَ رند مہناز وتی مرد ءَ را چو گوشیت۔ زیر شنکاں وتی بستگیں تنداں، کپ وتی پیشیگیں پد ءُ رنداں۔ تو منی شہبیریں پت ءُ برات ئے۔ چہ اے شعر ءِ گڈی بند ءَ ہمے پدر انت کہ آدی دور ءُ باری ءَ جنیں آدم انچو آزات ءُ وت مستر، بزاں خود مختار بوتگ انت کہ آہاں وت وتی سون چہ وتی مردیناں گپت کت کتگ انت۔ اگاں چشیں گپے بزاں کارے مہ بوتیں تو شاعر ءَ المی ءَ اے وڑا ماں شعر ءِ تہا نیاورتگ ات۔ ءُ آئی ءَ پہ جنین بزاں مہناز ءِ بدل ءَ مرد عمر ءِ زبان ءَ ماں شعر ءِ تہا آورتگ ات۔ انچش کہ انوگیں زمانگ ءَ جنینانی سہناں مردین دئینت و جنین بے وس انت کہ وتی مرداں چہ وتا چٹینت نہ کن انت۔ بلے یک گپے دلگوش کرزیت کہ انوگیں جنین آدم وتی مرداں چہ وتا چٹینت نہ کن انت و اے ڈولا ہم گوشت نہ کن انت کہ تو منی شہمیریں پت و برات ئے و منی چک ئے۔ انچو کہ مرد پہ وتی لوگ بانک ءَ نہ گوشیت کہ تو منی گوار ئے، مات ئے و منی جنک ئے کہ چہ ایشی ءَ جن ءِ سہن کپنت۔ یا کہ پہ آئی ءَ جنیگری ءَ روا نہ بیت۔ برز ءَ گوشتگیں شعر ءِ گپ تہنا اے داستان ءِ شعرانی تہا نہ انت کہ مہناز ءَ پہ وتی لوگ واجہ ہومر ءَ چو گوشتگ انت۔ اے گپ یا ہمے رنگیں شعرانی کڑی یا بند للہ و گراناز ءِ شعر ءِ تہا ہم است انت کہ گراناز پہ وتی جود للہ ءَ انچو گوشیت کہ گراناز ہما وہدی کہ پہ وتی جودا گوشیت کہ مردم یا آئی ءِ دزگوار آئی ءَ را حال دئینت کہ تئی مرد چہ جنگ ءِ ساہار ءَ تتکگ و وتی ہمراہ یا تئی پت و براتی یلہ داتگ انت کہ آ ماں جنگ ءَ کشگ بوتگ انت۔ شاعر گوشیت کہ وہدے للہ وتی لوگا کئیت، گڑا آئی ءِ لوگ بانک گراناز دیما پمائی ءَ ترینیت و چو گوشیت، تو منی سہرانی پت و برات ئے، تو منی لاپا لیٹ جتگ ماری، شیر منی دکانیں گورا میتکگ۔ گوں ہمے گپانی کنگا گراناز وتی مرد ءِ نیمگا نہ روت، بزاں گوں ہمے گپانی کنگا رند اہدی دور ءِ دودانی ردا للہ آئی ءِ چک و پت و برات ءِ حسابا بیت۔ ہمے رنگا شاعرا چہ للہ ءِ زبانی ءَ ماں شعر ءِ لاپا اے رنگا ہم گوشتگ، تو منی بنگانی گوہارک ئے، تہ سلات ئے و محشر ءِ روچا۔ چہ اے گپانی کنگا للہ ہم گراناز ءِ گورا نہ روت تا ہما روچا کہ چہ ٹپاں دراہ بیت و رندا روت وتی بیرا بیلہ ءِ سردار ءَ گوشیت۔ وہدے لوگ ءَ واتر کنت، بلے انگت ءَ یکے دومی ءِ نزیک ءَ شت نہ کنت۔ گڈسرا اشانی سر پہ ملا و عالمانی گورا کپیت۔ گڑا ملا ہمے راہ دئینت کہ تو گراناز سہر پر مکن و للہ بنگ مہ وارت۔ گڑا شما ہما پیشیگیں جن و مرد بیت۔ چوشکہ شاعر ہمے گپاں شعر ءِ لاپا اے ڈولا کاریت، گراناز تو سہر ءِ پوشگا کم کن، للہ تو بنگ ءِ نوشگا کم کن۔ شما ہما پیشیگیں جن و مرد ات۔ اگاں ہما دور ءِ دگہ واقعاتانی نیمگ ءَ دلگوش و چمشانک بدیئے، گڑا چوشیں بازیں واقعاتے است انت کہ اشانی چپ درکاینت۔ چوشکہ ہانی و چاکر ءِ دوستی و نادوستی انت کہ ہانی چاکر ءَ را دوست نہ داریت، بلے گوشت نہ کنت کہ تو چاکر پہ منی مردی ءَ ہلاس ئے۔ البتہ وہدے ہانی وتی سہناں گڈسرا لوٹیت، گڑا چاکر آئی ءَ را چہ وتا گیشینیت و سہنانی دنت۔ باید ات کہ ہانی ءَ ہم وتا چو مہناز ءِ وڑا آزات کت بکتیں، بلے اناں، چو چیا؟ شہداد و مہناز و لہلہ و گراناز ءِ شعرانی بندانی گپانی سرا اگاں ہورتی ءَ چمشانک بدیئے، گڑا مارا ہمے گپ دور برنت، انچوش سک دور برنت و سر کننت کہ ما ساری ءَ اے بابت ءَ ہچ گوشت نہ کتگ۔ وہم و گمانا نہ بوتگ کہ اے گپ و سہنانی گروکائی مارا مادر سری دور و باری ءَ برنت و سر کننت۔ مادر سری یا مدر سری دور ہما دور بوتگ کہ جنیں آدم چو مروچیگیں مردیں آدمانی وڑا کل واک ءِ ہداوند بوتگ انت۔ آ دور و باریگ ءَ را مرچی ہزارانی سال گوستگ۔ اگاں چو بگوشئے بے بن نہ بیت کہ بلوچ راج یک کوہنیں راجے و آئی ءَ ہزارانی سال ءِ کوہنیں دود و ربیدگ گوں وتا گون انت و پیداک انت۔ شعرانی اے گپ آئی ءِ کوہنی ءِ مانزمان انت۔ اے بارہ ءَ سرجمی و دلجمی ءَ پٹ و پول لوٹیت تاکہ دلجمیں پسہ و جوابے در بیت۔ شرپمنداں، نوں رویں مہناز ءِ شعر ءِ نیمگا، بلے من شمارا بگوشاں کہ اے شعراں کہ من وانگا ہاں، اے نبشتانکا وانگا ہاں، اے بندیما کتاب انت میراث کہ ایشی ءِ پولکار انت فقیر شاد۔ و اے کتاب ءِ سیمی چاپ انت کہ جون 2008 ءَ چاپ و شنگ بوتگ و ایشی ءِ شنگکار انت آل بلوچستان اکیڈمی تربت۔ میراث کتاب ءَ ما سرجم ءَ وانان ایں ءُ شمئے دیما شنگ ءُ تالان کنان ایں۔ اے یک باز پرارزشتیں کارے کہ واجہ فقیر شاد ءَ عہدی شعر چتگ ءُ جم کتگ اَنت۔ بلے گوں شما مئے دزبندی ایش اِنت کہ اگاں شما مئے چینل دنیگت ءَ سبسکرائب نہ کتگ، تہ ایشی ءَ الم ءَ سبسکرائب بکن ئے ءُ ایشی ءَ گوں وتی دوست ءُ سنگتاں شنگ ءُ تالان بکن ئے۔ بیا رویں شعر ءِ نیمگا کہ مہناز چی گوشیت؟ مہناز۔ شہداد منی تری ءِ بچ مڑایانی، بچ مڑایانی شیر شکارانی۔ چندگہیں ورنائے چداں زرتے تو شکارانی شادہاں رپتے۔ من گونا بری دزگوار ءُ کاتک ءُ تئی چارہ ءِ سرا نشتاں۔ تو چہ شکارانی شادہاں اتکے، تو گونا بری کنگرا اتکے۔ گوں گرانانی برتکگیں ونگاں، دست جت تئی مل ءِ رتکگیں واگاں۔ تو کاپری پر چنڈے منا دات ئے۔ ما ہزار دوست ءُ دژمن ءِ توکا درد ءُ منی لوہاریں سرا کپتیں۔ جہلا منی گومزی بارگیں میانا۔ برز منا دکانیں گور ءُ ہاراں۔ جت منا بوری برستگیں چابک، چابک پہ ما مستیں لیڈواں شر اَنت، پہ ہما ٹیو ءُ ٹمبری چکاں یا ہما بدکاریں ہتائیگاں۔ نے من ءِ مہنجان ءَ دنانیگا، نے چشینا کہ دری ماں گوشا۔ جت منا بوری برستگیں چابک پاپوگانی بے بنیں دروگاں، وش نیتکانی گشتگیں گالاں۔ آپ ریچنت ءُ نمبگاں سازاں۔ من شتوں کلا گمزدی نشتاں۔ تو چما دیوان ءِ سرپا اتکے۔ گپت منی سیاہ ءُ ڈکمیں بیکاں، ترینت منا لوگ ءِ ہر چہار کنڈاں۔ جت منا بوری برستگیں چابک۔ من سے برا 30 جزمیں قرآن زرتیں، پر وتی ہاسکی دیدگاں داشتیں۔ انگت ترا باور نبوت شہداد۔ پر اپوگانی بے بنیں دروگاں، وش نیتکانی گشتگیں گالاں۔ منی دوست گریونت ءُ دژمن کنداں۔ وش نیتکیں مردم شاداناں۔ تو پدا دیوان ءِ سرپا کاتکے، مہر چما دزمال ءِ بشا بوتکاں۔ من نزرتاں تو زور منا داتاں، من وتی چنی ءِ بشا بستاں۔ برت منا ہاکوٹ ءَ چگل داتاں۔ من پدا کلا گمزدی نشتاں، من وتی دستونکاں شلی سستاں۔ چہ وتی ریزیں ماپراں کالکے، چہ وتی شار ءِ دامن ءَ پلکے۔ من شت ءُ چارراہی سرے نشتاں، بلکیں وتی ملکی مردمے گنداں، من ہما مرد ءِ چادر ءَ بنداں۔ منی پت ءُ ماتاناں سلام سر کن، اے منی سلام انت ءُ کلاہ دریں۔ مہناز ءِ سارتیں ساہگ لیوار بوتگ۔ مہناز من دارواڑیں ہرانیگاں ءُ تبد ءُ لیواری پہ نندگا نیل انت۔ پاپوگانی بے بنیں دروگاں، وش نیتکانی گشتگیں گالاں۔ زیت کن منی اول کنڈلاں قید کن۔ زیت کن منی مامل تورگا ہارت کن، زیت کن منی بابل نیلگا زین کن۔ برات منی رزمیگاں بکتارت ءُ پر منی کل ءِ لڈگا بیایت۔ چم منی کوہ ءِ بزتریں سنٹا، پر ہما کئیرانی پراہ دامنیں لمبا، پر ہما مچانی تنگیگا۔ ہلک رمبیت کہ لشکر پیداکیں، من نہ ترساں کہ لشکر خیری ایں، لشکر منی شہمیریں پت و براتاں، پر منی کل ءِ لڈگا کایاں۔ من وتی دائیاں بشا کاراں و پر کنت لوئیگاں کڑییناں و منی کل اش نداریت و کاپرے بنداں۔ کاپرے لاپداراں کنت چندن و کاپرے سرپیشاں کنت سچکان۔ ایر چلیم چہ شالکوٹ بیارت، سر چلیم ءَ چہ میر بازارا، چندناں سوچ و اشکراں پر کن۔ بابلے گوں ہیرواریں دپا کشیت، ہلکی چہ وشتکا بپرداچیت۔ رندا رواں راستیں نیمگے ننداں و پر گلگ سرجیگا بمیسیناں۔ چو بری بدوانی پد برائیناں۔ سرچنت میرے گورگیں کلا و برزی بندت ماں ہومری زردا، برزی بندت کہ ڈنگری دراں۔ ارتش پیچت کہ جتی دزگواپاں۔ من شپی مہمان و کہیرانی۔ باندا شپ مہمان و وتی باتے۔ باندا شپ مہمان و وتی باتے۔ پدا مہناز چی گوشیت؟ شعر ءِ تہا مہناز گوشیت کہ شہداد منی تریہ ءِ رستگیں سول ءِ، ہر روچ گوں زہم و اسپراں ڈول ءِ۔ دور مکن سرروداں اساریگاں، درد پہ سرباسکاں مزاریگاں۔ شور مدئے نریاناں ہزاریگاں، کہ از کتگ کبگاں کوساریگاں، ترسنت چہ چمکشیں شکاریگاں۔ ویل کنت سیاہ آپاں تلاریگاں، پہ توی گوندن واو زاریگاں، پروش مدئے وشیں دور و باریگاں۔ پر اپوگانی مکر و چاریگاں و کپتگے دمبالاں جنانیگاں۔ عیب مدئے منی سوراں زیورانیگاں، کہ گوں ترا ہور رستاں کسانیگاں۔ پر اپوگانی بے بنیں دروگاں و ہاپ ریچنت و نمبگی سازاں۔ آپے منی نقشیں جہلگا زرتاں، پر منی دیمشود ءِ تہا ریتکاں۔ عمرے نالبستیں سواس زرتاں و نمبگانی پشتا پدی داتاں۔ گوں ترا چو نرم و ہلوتی گوشتا و پر منا ہیب و تانہی بستاں۔ ہیباں ہما بیکاریں جن ءِ زیراں، سیاہ مکسکاں کہ گپتگ انت شیراں و سیل کنان انت گوں پوپل و ہیراں و کندنت گوں دیوانی رموز گیراں۔ تانہ و پولنگ پہ پت و پیراں، عزمش نابود و نشتگ و دیراں۔ سمہیں جودان کننت حیران، بستگیں کلان کننت ویران۔ شر حیال کن کہ چو نہ انت دیوان۔ ہک مچن کلی بمبہیں نوداں، از مدے ہاہو گردنیں سیداں، ہر با کہ سرتلاں کننت ہوان۔ مشکلیں گیرا بیت پٹو میدان۔ شہداد ترا پرامتگ جنی مکراں، تو بے حیال ئے چہ ہاکلی پکراں۔ شہداد ترا رد داتگ حیالاتا، وش میاتکانی گوانک و سلواتا۔ چو نہ انت کہ حال کہ ترے داتاں۔ ایر مجن شریں راجی زریاتاں، نیکہ منی مہنازی اصالتاں۔ گوں مکپ گپاں گوں دل ءِ دیتاں، ہمسریں سودایاں مدے سیتاں۔ اے سواس راستے کہ ہومرے بیتاں، بلے اے اپوگاں پہ دژمنی آرتاں، پر منی دیمشود ءَ پدے داتاں۔ عمر تئی جتکانی نپر بیتگ، ہا مزن بندیں کلگی کشتگ۔ چنڈے منی چلانی سرا گپتگ، ہا گریبی ءِ وہدی گوازینتگ۔ پر منی چارکل ءَ نہیماتگ۔ گوں تو من سی جزمیں قرآن وارتگ، ترا دلا ہچ پیما نہ پرامتگ۔ عمر گوندوہا منا داتگ، بہتت چہ سبزیں آزمان گپتگ۔ تو ہبر وتی دلاریں جنے گپتگ۔ نئے منی پلیں گندلاں وپتئے، نئے منی چارکل ءِ تہا اتکئے، نئے منی شاہی کاپرا نشتئے۔ تو شکارانی شاہا رپتئے، من چدا بری دزگوار زرتوں، پر تئی چارراہ ءِ سرا نشتوں۔ وہدے کہ چہ دیما پدا گشتئے، تو منی نزیک و گورا گوستئے۔ من وتی گمکشیں دل ءِ داگاں، من وتی گمکشیں دل ءِ داگاں، دست جت تئی بور ءِ سرمگیں واگاں۔ تو منا چار دورا چکرینتگ، کاپری پرچنڈے منا داتگ۔ من سرشکین ءَ پہ جہلگا کپتاں، ہاک منی گیوار ءِ دپا رتکاں۔ من ہزار دوست و دژمن ءِ توکا، آہ و من گمواریں دل ءِ سوکا۔ دوست گریونت و دژمنوں کندنت۔ میتگ ءِ شہکاڑیں جنک گنداں، آ وتی کلانی دپا ننداں۔ کاگدیں لنٹان تجن دنتان۔ من گریتگیں چمے میتگ ءَ اتکاں، پر وتی چارکل ءِ تہا نشتاں۔ چو گنوک ءَ تو منی خیمہ ءَ گوستئے، چابک تو پیش دات وتی دست ءَ۔ گپت منی سیاہ و ڈکوئیں موداں و ترینت منا کل ءِ ہر چہار سوگاں، جت منا بوری برستگیں چابک۔ لٹ پرا جونگیں لیڑواں شراں، چابک پرا تازیاں ہزاریگاں۔ نیک کہ منے مہناز ءَ دنانیگا، مہلب و مسک و ہمبرانیگا۔ گڈے ہما تیلانک ءَ منا داتاں، زندگیں روچاں شر منا یاتاں۔ تو اگاں رکش ءِ کرگا بیارے، پر منی کٹ ءِ پادگا بندے، چم و کور باتاں اگاں بچارانے، دست و منڈ باتاں اگاں ببوجانے۔ شالا تو فرعون ءِ وڑا باتے، من زرے سیاہ لنج ءَ ببڈاتے۔ شالا تئی دستاں گڈ ہم باتاں، جان ات چو سہرباد ءَ بشنگاتاں۔ میتگ و ہلکاں سرزنش باتے، چہ منی اگبال ءَ مچٹاتے، چہ من مردی ءَ بگیشاتے، گوں وتی شاری ءَ بپیساتے۔ بیائیت منی کلیں دزگوارکاں، منی ہمسر و ہم لیبی ئیں کسانکاں، بوجت منی دستیناں دو بندیناں، سنگہ و باہوگاں دو جنگیناں۔ کشت منی ڈنڈاری شپیں دراں، تلمل و پادینکاں دو کبلیناں۔ بیارت منی وشبوہاں ہواریناں، زیور و زرگواپاں ہریریناں، زیرت منی کوشاں وش تواریناں۔ درستاں ماں شاریں بکچہا بندت و شما بروت شہداد ءِ گورا نندت۔ بگو اے داتگیں چیزاں تئی وتی جند ءِ، پر وتی شاری ءَ پرش بندے۔ زیر وتی چیز و داتگیں سہراں، دے منی عقدی بستگیں مہراں۔ بہتی کپتگ و اگدی بری داتاں۔ دزگوارکاں پر منا آورتاں، من وتی بنگیں دیدگاں داشتاں۔ قاصدے من تاراجی رواں داتگ، ہزم وتی معلوم دار کنائینتگ۔ بیائیت منی آریپیں پت و براتاں، منی پت و برات و خیش و وسیاداں۔ پیلہی سیاہیں من سرا بندت و بیائیت منی شاہی کاپرا نندت۔ برز مچارت کہ چوڑت ایر مادن۔ جہل بنندت کہ نام و برباد انت۔ جنگ و دعوا گوں دست شہداد انت۔ عالم زانت کہ مئے وتی سیاد انت۔ سوج زرتگ چہ دست دلارا و ہیوی داتگ منی پاکیں گیوارا۔ جزم زاناں کہ نوں نگپتگ ستارا۔ سر نبندیت من زاناں چے بارا۔ بیایت منی حاریپیں خرد منداں، بیایت منی وژنامیں پت و براتاں، بیایت منی تحت ءِ پادگا نندت۔ شما اشکتگ حال و زیادہا ژندت، من سرا پاگ و ترہاں بندت۔ چوڑا پہ راجانی سرا چنڈت۔ تیل و مندریک و منجلا بیارت، رب قرآن ءَ من سرا دارت۔ شہداد ءَ ہما دیوان ءِ تہا بیارت۔ گڈا منی سیل و نگدہاں چارت۔ آرتگ انت تیل و منجل لہڑانی، دوری دات مندریک لال و سہرانی و کشت منی براتاں ہنجر سیلانی، ہیر دے دستا پہ حکم ربانی۔ لانتکا من سراستیں کراسانی، دستوں ہیر دات پہ حکم رحمانی۔ اے اللہ تو وتے دزگیر پاکیں جیگانی۔ کشتگ من مندریک لاڑیں تیلانی، من داتوں شہدادا سوز و ہرمانی۔ گل گلیں ارسی کایاں چمانی، آدگار ایش انت گڈی اپوگانی۔ مہناز دیمترا گوشیت کہ شہداد منی ناکو زتک یلیں، شہداد منی ناکو زتک یلیں، تو گوں ہیالاں ترپلیں۔ جانا بکپتیں تئی جلیں، تئی زردا دروکیں انگریں۔ تو پرچی چشیں کار کنے، مارا شگاناں جنے۔ گوں رہگوزاری مردماں، گوں رہگوز و بیگانگاں۔ عمر گدارے اتکگ ات، تئی کل ءِ مہمان بوتگ ات، چہ تئی رضاہا داشتگ ات، چنڈے تئی ناما داتگ ات۔ مندراں کہ شاری سازتاں، کوش عمر ءِ پادا کتنت، روا منی کلا کتنت، آپی سرنا ریتکگ انت۔ مسک و زباد بوپ ءِ سرا۔ سہبی سکینی دات ترا، سہبی سکین داتے ترا، زہر گپتگے پہ یک برا و گپتگ منی تو پنجگا، برتگ منا کل ءِ بنا، منی جان پہ چابک ژند کتا۔ چاہگ و گرمیں زریاں من زرتگ تئی پاکیں قرآن، داشتگ پہ آسکی دیدگاں۔ جہلا من دکانیں گوراں، سوگند من وارتگ باز برا، انگت نبوت باور ترا۔ تئی سہن من دزبالے گوشاں، تو بوتک و داتنت پر منا۔ تو پہ گل و من پہ زہیر۔ من نشتگاں پہ تنگ دلا، نوں من ہیال کت من دلا و سانگ کناں ہوت عمرا، بلکیں منی مرد ببی۔ شہداد ءِ ہوزانا گراں۔ آہنت من کلانی ردا و نزیک منی تحت ءِ گورا، کرتگ دوبر سوب عمرا و چستا بگوشت ہوت عمرا۔ مہناز مکن چیر و سری، شہداد ءَ گوں سرپا سری۔ شہداد مئے واکا نہیں۔ مہناز جواب گردینتگ ات۔ بس ہمکیں مرد گوں دپا۔ من معلومیں گورا رواں، صد زر سودا کناں، مسک و دنی ہاتار کناں، پیشی عوضانی گراں۔ بڈی رہیں زالے بیاں، نوکیں سر و گواپے کناں، من 21 زری دیاں۔ سرگوپ دلیل بازی مکن، بیکاں پہ ہلگاری بگوپ، دراں ماں پاتین ءِ بنا، پلک شپیں رژن دینت، گرانزی مڑ و جنگ کننت۔ پادینک نرنڈ انت مار سریں، چمانی سرمگ یک مننت، پہ چمکاں پیم نہ بنت۔ مزواک مالا من دپا و لنٹاں منی تنک و کاگدیں، پہ کندگا زیب دیاں۔ مہلب قیاسی بوتگاں، شہداد ءِ مہرا مالتاں، کشاں و سے کیاسش کناں۔ زہرا تو مچش پر کناں۔ تواروں پہ کاردارا کتگ، مولد کرم ساکیں پلیت۔ کل ءِ دریگ ءَ پچ بکن شہداد ءِ راستیں نیمگ ءَ۔ گوانکوں کتگ ہوتو مرا او مری، او مری۔ گوں من بنند گور پہ گوری، یا شیشویں تحت ءِ سرا دو پہ دو ءَ لیب کنیں۔ جان برہنگا بوساں ترا۔ دستاں پہ سرباسکاں مجن، منی لولہیں گب پرشاں۔ شہداد مرادے گپتگاں، مئے سور ءِ روچے آرتگاں، نیک مرادے دیتگاں۔ دستان چیر دے پہ گورا، بلے ہیر رچن دان دانگا، نادش من پندول ءِ بنا۔ شہداد نکوشی چک جتگ، مہناز و ہوتیں ہومرن دو پہ دوا لیب کنن۔ جان برہنگا بوپے سرا، زانا منش دیست نباں۔ کڈن پہ لوڑیگے کتیں۔ استا منی نالاں بجن، من وت ہدا نشت نباں، ہر دو دموکاں کار ببند، پہکا سرے ساری شتگ۔ ساری چہ ہشکا پرتگ، دستی پہ نالا سک کتگ، نالی چہ آسا در کتگ، استائے لاپا پر کتگ۔ استا تچانیگا شتگ، گونڈیں شگانے گوں کتگ۔ چی بوت منی جسم ءِ میار، ناہودگا داگ کنے، یک و حساباں تو گرے۔ آ تیر ترا مہنازا جتگ، تو دست ءِ من دراہ نبے۔ جنی گنوکی تو نہے، پہ تو بیاراں حالماں۔ ملک ءِ طبیب و کیمیاگراں، عشقی گنوک دراہ نباں، دراہ ببنت برجاہ نباں۔ تو دستاں من ہونڈان کنئے، گراں من دمبان گرئے۔ گر وراں سہی نبئے، شارپتگ ات گرمیں تپا۔ وتی مل ءِ پشتا کپتگ ات، برتے تاں شاری ءِ گسا۔ گپتگ ہمود مرگ ءِ تپا۔ قاصد تچانیگا شتگ، مہنازی معلوم دار کتگ۔ شہداد ءِ گڈی نوبت ءِ مہتل تئی روح ءِ گندگا۔ مہناز جواب گردینتگ ات، شہداد پلیتیں بے زبان پہ مندر لوٹائینت منا، بلکیں منارا دست بجنت۔ راجا منا ہیبدار بکن، سہنانا ہیلنگی بدن۔ شہداد منی دستا شتگ، عمر منی دستا بروت، ملک ءِ تہا عیبدار باں۔ من جست گراں چہ ہومرا، جستے بگپت چہ ہومرا، گردین جوابے ہومرا۔ شہداد تئی ناکو زتک یلیں، بلکیں ترا چو دست بجنت، راجا ترا عیبدار بکنت۔ عیباں قبول ئے تو منا۔ کوش زیوریں پادا کتاں۔ لال جامگے کرتگ گورا، شاری پہ بیکانی سرا، گوں خان ذاتیں نوکرا، لڈیت من شاجو ءِ سرا۔ برتے تاں شاری ءِ کسا۔ شہداد ءِ عیشی چوٹہ انت، شنگ انت بہ گورباسک ءِ سرا۔ ابگام دور بوتاں پدا، پر مندر لوٹاتگ منا۔ بلکیں منا دز بجنت، راجا منا عیبدار بکنت۔ شہداد نگوشی چک جتگ، تواری پہ مہنازا کتگ۔ ربا بچار تر بیا پدا، شاری ءَ تئی کاردار کناں۔ چکانی گروپی کناں، آپار و داندروشی کناں۔ مہناز جواب گردینتگ ات۔ شہداد تو پہ ہبوگانی ہبر، ہاپ انت منی کوہیں جگر، بنامی تو داتگ منا۔ نانی من 100 سالا وراں، چنکے کنر سالے سرا، داگ ءِ ہپوگی ءَ کہ انت۔ پشتا ہیال کت من دلا، بلکیں مریت کوہتیگ باں۔ رپتانی راستیں نیمگا، نشتانی گورباسک ءِ سرا۔ رپتانی راستیں نیمگا و نشتانی گورباسک ءِ سرا و چموں پرا چماں جتگ، سنٹوں پرا سنٹا کتگ، بوسے چہ ہیرواریں دپا۔ ازرائیل دمان ءَ اتکگ ات و شہداد ءِ ارواہ قبض کتگ، روح ءَ چو مرگ ءَ بال کتگ، روچ ءِ مروچیگ ءَ شتگ۔ دگہ یک شعرے ءِ تہا مہناز درائینیت۔ اے سجہیں شعرانی تہا مہناز گوں شہداد ءَ ہمتران انت۔ او چے گوشیت، بیایت رویں شعر ءِ نیمگا۔ مہناز گوشگا انت، بیایت گواراں جمبہت، آروس و سیری سمبہت، نوکیں دن و دابے کنت، گوک و پس و کوشے کنت، ہمساہگاں دعوت کنت، پلیں تگرداں پچ کنت، ڈھل و دماما ساز کنت۔ شہداد گوں شاری ءَ گل انت، نشتگ گوں دوست ءَ وشدل انت۔ شما ہومر ءَ سالونک کنت، دروگیں نکاحے پر کنت و پر من ءَ نامزد کنت، من میتگاں ڈنڈور کنت۔ من چشیں کارے کناں، کسا نہ کرتگ پیسرا۔ شہداد ءِ بے ننگیں ہبر موچ انت منی کوہیں جگر۔ داگ انت منا ماں محشرا۔ کپتگ گوں لوڑیگیں جنا، ہیبان دنت پاک دامنا۔ شہداد ترا من آس جناں۔ تو انچو منا آسی کتگ شہداد، من ہم ترا گار کناں۔ تو انچو منا برباد کتا شہداد، من ہم ترا داگ دیاں۔ تو انچو منا داگی کتگ۔ تئی ٹک جن و چم روشنے۔ زاناں مگندنت طاہرا گڈے دنانی بانوا۔ تو پربہیں بورا بدار، کول انت تئی دستا شتاں، ہا گردش و سیل و شکار، تئی تیلانک و زہر پادیں لگت، یاد انت منارا بار بار۔ جنگانی ازگردیں مہار، ہا چابک و لٹ و توار، من پریات کت گوں تو ہزار۔ من پریات کت گوں تو ہزار، شہداد ہداوندا بچار، گپاں جناریگاں گوش مدار۔ مارا مکن چو شرمسار، بلے پرواہ نہ کت تو بے اعتبار۔ منی گڈی حکایتاں بچار، زہر گپتگ ات پر تو قہار۔ من قاصدے راہی کتگ، ازموں وتی لوٹاتگ انت۔ ازموں وتی لوٹائتگ، بیایت منی برات و پتاں، ہاریپ و بیل و ہمبلاں۔ بیائیت منی کل ءِ دپا، لوٹ ات حریپیں مردماں و کش ات تگرد و پتراں، منی دیوان و شاہی کاپراں بیار ات کشوکیں لانگواں۔ آ لانگواں دعوت کن ات، ڈول و دماما ساز کن ات، شہداد چار کل ءِ کشا یک برزتریں کلے جن ات، لوگ ءِ کشیگ و پڈلاں لانچ ات و برزا چست کن ات، یک شیشمیں کٹے جن ات، جل و نپاداں پچ کن ات۔ شما ہومرا سالونک کن ات، شیریں تڑے جانشود کن ات، سیری گدانی پر کن ات، شما چا دیما پدا واتر کن ات۔ شہداد چار کل ءِ دپا چاپ و ہلو ہالو کن ات۔ دنزاں پہ پاگ ءِ پرگا و ہنچو دنانش درنز دئیت۔ وہدے کہ لگیت چارگا و ہر نیمگے میرکو دئیت۔ یک ساہتے شریں ہمود گردت و پرگول دئیت۔ اودا بزورت ہومرا من گورگیں کلا برت۔ بیائت حقیقی ہمسراں، بیارت ہوار بوہیں دناں، بیارت منی سیری گداں، تاسا گوں سارتیں مہلواں، مسکان و ساپیں ہمبراں۔ من مہپر و بیکاں جنت زمزیل و گجگیں مہپراں۔ گوں سوہوئیں دستے گوپت یک محرمے منا سرکی جنت، بیارت حریر و زیوراں، آ زیور و رنگیں حریر۔ من پہ حسدے پر کتنت شہداد ءِ لاپ ءِ سوچگا۔ دل کہ نزیریت چون کناں، مجبوری ءِ گپ انت منا۔ من ہرچی دل ءَ صبر دیاں، منی ہرس نہ اوشتاں دیدگاں۔ من گوستاں پہ کلے کورگیں، من شیشمیں کٹ ءِ سرا، گوں ہومرا گور پہ گورا۔ شہداد ءِ لوگ ءِ نیمگا، لوگ ءِ کشی گوں چست کتگ۔ پہ ہومرا تواروں جتگ کہ نزیک بنند منی گورا، دستا بدے من گردنا۔ آ سورانی گجکیں گوش بنا، ہومر نزیک بنند منی ہمزانیا کہ سوز و دل ءِ ارمانیا۔ شہداد ءَ گوشت گوں شاریا، گپتگ منا بیماریا، گرانیں دل ءِ آزاریا۔ مہناز ءَ گنداں گوں ہومرا، من شیشمیں کٹ ءِ سرا، ہمزانی و گور پہ گورا، آ نشتگ انت دو پہ دوا، ہوشا یلہ داتگ سرا۔ اشتاپیا لوگا درتک، گپتی وتی پیرامگا و انچو گشادی تل کتگ۔ آ شاری ءِ پشک و گشان دراہ رپتگ و یکجاہ کتنت۔ من کورویں آسا جتنت۔ مہناز ءَ گوشت گوں ہومرا، تو شہداد ءَ گندے ظاہرا کہ پرگول دنت لاپ ءِ درا، من برہنگیں ڈن ءِ سرا۔ نریان ءِ نالی در کتگ، استا منی نالا بجن۔ استا گشادی دور کتگ، نال گپتگ و ہاسا کتگ۔ دست ءِ دموکی ساز کتگ، نال ہاسنیں سور ترتگ۔ من یک دریسے پر کتگ، مسک مہپریں بیکاں جتگ، گوں ہمسراں سیلی شتیں۔ چا دیم پدا واتر کتیں، چہ استا ءِ دکان ءِ کشا من زارا یک پرگولے جتگ۔ شہداد ءَ منا سدی چارتگ۔ من گورگیں کلا شتاں، گوستاں جکیں دروازگا، من شیشمیں کٹ ءِ سرا گوں ہومرا گور پہ گورا۔ ہومر دلا شوقے کتگ، دستی پہ باہواں جتگ، من گزب اکل کتگ۔ دستاں پہ باہواں مجن، منی شیشگیں گب پرشاں۔ ہومر ہیال کن من دلا، من پہ حسد چوش کتگ، پہ شہداد ءِ لاپ ءِ سوچگا۔ چونا سرئے ساری شتگ۔ دستے پہ نالا سک کتگ، نالے چہ ہاسا در کتگ، استائے ٹبا پر کتگ۔ لوڑی گشادی سر کتگ، لوڑی تچانا در شتگ، دیم پہ وتی لوگا شتگ۔ زالا سدی جہ جتگ، کوکار و سلواتی کتگ۔ شہداد ہا تیر تر مہناز جتگ۔ دست ء منان دراہ نبے، جنی گنوک دراہ نبند، عشقی گنوک دراہ نبند، دراہ بینت برجاہ نبند۔ اتمن کہ گیت پنڈی کننت، تو برو جنگل و پٹاں بتچ، بند و رگ و بوگاں بپچ۔ لٹا سرئے توکا بجن، ہاکا دپئے توکا بمن۔ مہناز ء آسیگیں گماں جوش جننت وہد و دماں۔ مہناز پدا دگہ یک شعرے ء تہا گوشیت، شاعرہ اے شعر گوشتگ مہناز ء زبانی ء۔ مہناز چے گوشگا انت؟ جی گلیں شانتو زور منی گالاں، بر منی پردوتیں دلے حالاں۔ سر بکن شہدادا ولیگینا، ہودا منی ترزتکا بزرگینا۔ شہداد چاکر بنگ و مسکانی، سئے جنی گپتگ رنگ شاسکانی، تو گونا برے چندنیں سواراں۔ پہ شکارانی شادہا رپتے و چہ شکارانی شادہا اتکے، گوں نراسکانی پتکگیں ونگاں، گوں گرانڈانی ران و روتیگاں۔ سینگش پیشکش انت جنکانی، شہداد منی ناکوزتک مڑایانی۔ شہداد منی ناکوزتک تنک ہکلیں و اکلت من کلیاں چلکینتگ۔ دم دما کائے و پاد کنے کشتی پاپوگانی بستگیں دروگاں۔ شہداد منی ناکوزتک تنک اکلیں، اکلت من کلیاں چلکینتگ و دم دما کائے و پاد کنے کشتی پاپوگانی بستگیں دروگاں۔ یا ترا چوریگاں بٹال داتگ، لٹ منا چو مستیں لیڈہا داتنت، چابک چو بہارگاہ ترسیں بوراں۔ لٹ پما بے ہزمیں جناں جوان انت، چابک پہ کمزاتیں ہتائیگاں۔ گیشتر پہ ٹیہ و مولدی چکاں، نے منے مہناز گلیں جانا۔ من ہما انجیراں پتن تاکیں، برز پما کوہانی سرا رستوں، گیشتر پما گٹ و سرشماں بوتوں۔ من ہما باگے بزتریں درچکوں، سر منی ہچ گواتا نہ چنڈینتگ۔ بشامی ہوراں بنڈ نہ میسینتگ، بید شہداد نوک گلیں رشاں۔ دست وتی مورتیں کیسگا برتنت، کشت سے سور کہ تئی سہناں، تو منا رازیگیں دلے داتاں۔ من پرا نگرانیں دلے زرتاں، برز پہ ما ہاسکی دیدگاں داشتاں، یکے ما ہیرواریں دپا کرتیں، یکے ما پندول بنا داتیں۔ یکے ما شارے دامنا بستیں، سکی بنداں کہ بوجگش گران انت۔ نے ترا ستیں، نے منا تاوان، نے ترا ستیں مرکبے زینا، نے منا تاوان چہ گورگے کلا۔ عالم ترا بجاری بدن زرا، من ترا بجاری دیاں بچے۔ لوگ پر انت چہ تنگہیں بچاں، بید چہ ما ہاؤ دروشمیں لالاں۔ ہلک لڈیت کہ لشکر و ڈاہیں۔ من نہ لڈاں کہ دراہ منی ازمیں۔ درست منی حریفیں پت و برات انت، پہ منی لوگ ءِ لڈگا کاینت۔ سے منی ترزتک انت کمانداریں، سواراں ماں بور و رہرہیں گواتاں۔ دڑ جنان ءَ چہ کچگا کاینت، دست اش ماں تاسیں سر لگامان انت، دیم اش پہ شہداد ءِ سلامان انت۔ دگہ شعرے ءَ شاعر مہناز ءِ زبانی ءَ گوشیت کہ من چداں برے دوست جنک زرتگ، شہداد ءِ چارائی سروں بستگ۔ چہ گرانڈانی گردشا اتکگ، گپتگوں مل ءِ سرمگیں بکشاں، آ کمیت ءِ آبریشمیں واگاں۔ تہ کاپری پر چنڈے منا داتگ و منی پشک چرا آسکی گردنا اتکگ، درد منی لوگاریں سرا کپتگ۔ من کہیبانی بارگیں میانا، اینکدگ دوست و دژمنے توکا، منی دوست گریونت و دژمن کنداں، گپتی منی سیاہ و ڈکمیں بکاں، تو جت منا پوری پرستگیں چابک۔ زیادہ پہ مستیں لیڈہی گر بیت۔ زیادہ پہ مستیں لیڈہی گر بیت، گر بیت پہ جونگیں لیڈواں شر انت، پہ گلامان و ٹمبری چکاں۔ نے منے مہنازا دنانی گا، نے چشینا کہ دری من گوشا۔ دستی چہ سروشاں پر پاہوگ انت، ترا کجام نادانا بٹال داتگ؟ اے اپوگانی بے بنیں دروگ انت، آپ ریچنت و نمبگ کلاں۔ سر منی انجیر پتن تاکیں، سر منی ہچ گواتا نہ چنڈینتگ۔ نے شمالا، نے کہ ہمے کوشا۔ گوات اگاں شوہیں شرتگ کشیت، روت گونا درچکانی سراں چنڈیت۔ منی کل نہ چنڈیت۔ بیڑ دڑی سک انت، نے قرآن وانیں برات منی کمش انت۔ نے منی ہاریپیں پت ماں دیوانا۔ تو شتے گوں دوستا وش دلا وپتے، ما اتکاں وتی کلا تنگ دلا نشتاں۔ سہبی کہ صدگنجیں ہدا روچ کنت، من رواں چارراہی سری ننداں، ناگاں وتی ملکی مردمے گنداں۔ از منی ملگوراں کشی کالکے، از منی شار ءِ دامنا چنڈے۔ از منی دست ءِ سنگہاں تائی، از منی گٹیگاں ہواروئی۔ ہر چہاراں پہ چادرا بنداں کہ کئے چدا روت و بارت منی دروتاں۔ مسک و کاپور و پاڑی ہوتاں، بارت منی شہمیریں پت و براتاں۔ منی برات نداریت ہوتیا رہت کنت، منی مات نداریت مہپلا نندیت، من سرا زمزیل مہپری نندیت۔ من سرا زمزیل مہپری نندیت۔ ہلک رمبیت کہ لشکری جنگی و من نہ رمباں کہ لشکری خیری، لشکر منی شہمیریں پت و براتاں۔ گڈا منی مہلوکیں گوار سرتکاں۔ پہ منی کل ءِ لڈگا کایاں۔ منی کلش نداریت کاپری بنداں۔ کاپرے درپکاں من کناں چندن۔ کاپرے لاپداراں کناں بمبو۔ کاپرے سرپیشاں کناں سچکان و کاپرے چیرگیجا کناں بھری۔ منی پت و براتی ساہگا نندنت۔ ساہگا زمباری زباد مشتگ۔ نی وتی ہاری پہ قرآن زرتگ و سیبر پہ آسکی دیدگاں داشتگ۔ جہلا پہ نوکرودیں گور و ہاراں انگت ترا ناباور نبوت باور۔ بیایت منی جاڑیگیں گوارکاں، بیا کہ رئیں سیاہداراں چگردیناں۔ شار ءَ لانچان ءُ من وراں چرا ءُ پر منی پادا ترونگلیں ہاپاں، انگت ترا باور نہ بوت، انگت ترا ناباور نہ بوت باور۔ مہرک چہ دزمال ءِ بشا بوتکاں، زور منی چنی ءِ سرا بستاں۔ مہرک چہ دزمال ءِ بشا بوتکاں، زور منی چنی ءِ سرا بستاں۔ من نہ زرتنت تو منا داتاں، من پرا ناکامیں دلے زرتاں۔ شہداد منی تری ءِ بچ مڑایانی، ارشا برو رکش کرگا بیارے۔ دمبا تاں پیوٹگا تلار اچ بیت۔ بیاری منی تحت ءِ پادگ ءِ بندے، چم ءُ کور باتاں کہ بچارانی، دست ءُ لونج باتاں کہ بزیرانی۔ ایر مجن میریں ہومر ءُ تیگا، ہومر گوشے بگی بلگمیں ساڑے ءُ ساڑے کہ ہچ ساڑی نزیزینیت۔ زاہی ماں ساڑانی سرے بھا انت۔ پٹئی سیاہیں گومسے پورینتگ۔ چرتگیں درچکان نپسندائیت۔ کیت منی چپیں نیمگا نندیت۔ بوسا چہ منی ہیرواریں دپا سندیت۔ پر وتی پنچ ءُ پانزدہیں روچاں ہومر ءِ میرو ءَ نرنجیناں۔ پر وتی دکانیں گور ءُ ہاراں ہومر ءِ میرو ءِ سرے خیرے کہ کلوں پریں چہ تنگہیں بچا۔ نوں شاعر شہداد ءِ زبان ءَ چے گوشیت؟ شعر ءِ تہا شہداد چے گوشگ ءَ انت؟ گوں مہناز ءَ تران انت۔ کئے چداں روت ءُ بارت منی دروتاں، کئے چداں روت ءُ بارت منی دروتاں، مسک ءُ کاپور ءُ باڑہی ہوتاں، بارتی گوں مہناز ءَ دنانیگا، گوں منی ترزتک ءَ پرانیگا۔ بانک ءَ مسک ءُ مہلبانیگا، شیشگ ءَ سارتیں روگنانیگا۔ بگوش حکے گوں پیگاں وارتگ ئے مہناز، حکا پہ پزوری مچار مہناز۔ حک اگاں پہ زور انت لدی چرتگ، آپی من نرکاش ءِ بنا وارتگ۔ مردم حکا من جنگلا نیلیت، تو نرازی من مبدہا بستگ۔ عمر گوں سولاہاں نرازیگاں، گوں دپ ءُ دیماں کوہ بگوریگاں، گوں زاگلی چماں کوہ گرازیگاں۔ تئی مرد گوشے میشی رنگسریں گورکے، میشے چہ میشان انت شپی پاساں، گپتگ روشان ءُ بوٹک ءُ رنگاں۔ واجہا کالو ماں سرا چپتگ۔ تئی مرد گوشے ہپتاری کلم گوشیں، وارتگی جون ءُ کیت انت پہ ہونڑا۔ بڈی چہ ہڈے کشگا ریش انت۔ تئی مرد گوشے بگی گرییں ہرے۔ جتا گوں چابکاں بشوریتگ۔ کوارگی برزا رونت ہرشا۔ تو لائق ئے ہی روچا نہ ئے مہناز۔ عمر گوں سولاہاں نرازیگاں، گوں دپ ءُ دیماں کوہ بگوریگاں، زاگلی چماں کوہ گرازیگاں۔ تئی کش ءُ پہناتاں بلیٹینیت، تئی مجگلیں گوداناں برسینیت۔ وپشیں بانگواہاں تئی گریزان انت۔ گر منا واک ءُ دزرسی بوتیں، من تئی جود گوں ہلوتاں برتیں دور ءُ گستا چو ڈیہوریں درچکاں۔ وتی ہنجر کار بستیں، تلا بشتیں، پشتوں چو کوہنیں جامگا درتیں۔ دگہ یک شعرے کہ اے شعر ءِ تہا کسے شہداد، مہناز و ہومر ءِ گپ و تران انت، یک جوابی لچہے۔ باز شوکیں شعرے، دلگوش کن ات۔ شہداد چی گوشی؟ اوئے بات ئے مہناز عقلا جنینیگا، شالے پہ شارے دامنا بستگ، سانگے گوں بزدارا بجوڑینتگ۔ عمر یک ہپتاری قلم گوشیں، وارتگی ڈنڈ و کیت پرا اوڑا، تو خاصیں ہپتاری من مبتہا بستگ۔ مہناز جواب گردینیت، تئی دپا دروگی زیادہیں بستگ، جود منی بگی بگرہیں سانڈے، سانڈے کہ ہچ ساڑا نتاچینتگ۔ دوشی چہ ما باہوئی دراں اتکگ، سرمہاری آبریشمی سستگ۔ چرتگیں درچکاناں نہ پسندائیت، چلڑیں ہاپاناں نہ کڈائیت۔ چمی ماں گورونڈیں کہیران انت، گپت کہیرانی برزتریں لمباں۔ ایری دراکینیت گردن ءِ گومبا تاں سبائیگا کینگ ءِ جائیت۔ شہداد چی گوشیت؟ شہداد گوشیت کہ جود تئی جتی شیرجتیں ہری، سانڈے ما ہیر باتا بتاچیناں، جود تئی بر و بیدہی برتاں، انچو گوں زبریں ہنجراں بستاں۔ چو ہما کوہنیں جامگا درتاں، تو لاہک ءِ چوشی ءَ نہ مہناز۔ عمر گوں دپلونساں نرازیناں، گوں ہبشی تات تاتگیں لنٹاں، وہد و بے وہد تئی کریزاناں، تئی کش و پہناتاں بلیٹینیت، تئی مجگلیں گوداناں بموڑینیت۔ مہناز پدا جواب ترینیت، شہداد ءَ گوشیت کہ تو اگاں رکش ءِ کرگا بیارئے، گرمچہیں دمبے پہ تلا مالئے، پر منی تحت ءِ پادگا بندئے، بلے چم و کور باتاں کہ بچارانے، دست و منڈ باتاں کہ ببوجانے۔ نوں اے قصہ ءِ کارست ہومر انت۔ ہومر چی گوشی کہ ہو منی گندیم گونگیں مہناز، پرچی ماں بانگواہاں زہیر نالے، نے وت وپسے نے منا کلے۔ تئی دلا جاتیگی برا دزیں، مئے دل جاتیگی تو در سندے۔ تئی دلا جاتیگی برا دزیں، مئے دلا جاتیگی تو در سندے۔ زندگ ات تو ہولمبے ندات مچی، مرتگ تو ہوشی من گورے بندے۔ مرتگیں مرداں مرچی گیر کارے، نہ تو شریکے، نہ تو تنیگے۔ تو زاناں منی ڈیلارا نہ پسند آئے۔ مہناز درائینیت۔ عمر ءِ میرو، سار و دلگوش کن، وتی دپا برزیں کنڈگے گور کن۔ تو منی میر چک ءِ سپاہیگ ات ئے۔ جون چہ حصاراں تو بڈ لیٹیت انت، آرت انت منی شاہی کاپرا درتک انت، من ترا گرمیں لنکہ دات انت۔ تو وتی چاتکولیں دپا چک انت۔ شہداد منی راہ ءِ آہنیں پہل ات۔ منی جنینی عقل ءِ پیشوک ات، گڈ شہداد ءَ تو چوڑ چنڈین ئے۔ تو سہیں گالاں رکنڈین ئے، پاگ ات چوٹ انت یک کشا مل ئے، دہ صدی بورانی ہدا بند ئے۔ بزم و بالش تو پہ گدار دیستن، وابجاہ تئی ریکانی سرا بوتگ۔ سرجاہ تئی ڈوکی نیلگیں بوتگ، آپ من پیشی کونڈواں وارتگ۔ گڈ شہداد ءِ گشتگیں گالاں، تئی وابجاہ منی کشیں زاسر بوتاں۔ تئی جنین یک سیاہیں گڈشی بوتگ۔ من پٹ و وڈاں تو دچار کپتیں۔ جتک بستنت ہر دو جگ بوتیں۔ عمر تو منی چماں پنچی پیمازے۔ پر منی پمدول ءِ بنا گارے۔ ہر روچ منا بازارانی آدیگے، دراہ نصیب و قسمت ءِ کار انت۔ اے نصیب کور بات کہ منا دیستے، نصیب مستیں لیڈوے بوتیں، برتیں منا کوراں جور بچاریتیں۔ یک سپتگیں وانکے گورا بستیں، برتیں من دریا ءَ چگل داتیں۔ زیر شنکان و بستگیں پنداں، کپ وتی پیشیگیں پد و رنداں۔ تو منی شہمیریں پت و برات ئے، تو منی شہمیریں پت و برات ئے۔ History maker Balochi.